موسم دی خرابی، میرا کوشش ہوسی کہ سب توں مختصر ترین اڄ دی حاضری ہووے۔ بسم اللہ۔ توجہ ہے؟ بسم اللہ۔ موسم دی خرابی۔ بسم اللہ۔ مولا تعالیٰ تے راضی ہووے۔ موسم جتنا بھی خراب ہو ونڄے ویسے، اللہ قرآن مجید وچ ارشاد پیا فرمیندے، بسم اللہ الرحمن الرحیم، نحن انزلناه من المزن ام نحن المنزلون۔ میں قرآن پاک دی آیت پڑھی ہے، اچانک ذہن وچ آ ڳئی ہے، نہ سوچ ہئی۔ اللہ ارشاد پیا فرمیندے، ان سے پوچھو، کیا اس بارش کو برسانے والے تم ہو یا ہم ہیں؟ یا علی، یا علی، یا علی، جزاک اللہ۔ حیدر۔ میں نہیں، میں اڄاں ݙو چار بندے خاموش ٻیٹھے، جیڑھے ٻول پئے انہاں کوں تاں پتہ چل ڳیا نا۔ اللہ کہندے، کیا تم ہو؟ میں نہیں آکھیا یا میں ہاں، اللہ آہدے ہم ہیں۔ جزاک اللہ، جیڑھے ہتھ بلند تھی ڳئے، کہیں دے محتاج نہ ہوون۔ بھئی رات دا ویلا ہے، بجلی چمکدی پئی ہے، تے تساں میرا تھوڑا جیہا ساتھ ݙیو، علی بادشاہ تیݙے تے راضی ہوسی۔ اللہ دے، أأنتم أنزلتموه من المزن، قرآن کریم دی آیت ہے، اور خدا دی قسم ہے، علی بادشاہ پئے فرمیندے، دنیا والے، أنا سر الأسرار وشجرة الأنوار ودليل السماوات وأنيس المسبحات۔ علی بادشاہ پئے فرمیندے، أنا مورق الأشجار، أنا فاتح الأسباب۔ علی بادشاہ پئے فرمیندے، او دنیا والیو، میں علی اللہ دی طاقت ہاں، اللہ جیڑھا بھی کم کریندے، اپݨی طاقت نال کریندے۔ مہربانی، علی راضی ہووے، علی راضی ہووے، مہربانی بھائی جان، بہت شکریہ۔ میں، اچھا۔ یا سیدہ ادرکنی، اللہ پیا آہدے، أأنتم أنزلتموه، میں علی اللہ دی قوت پروردگار علی ہے یا کوئی نہ؟ قوت، اساں اللہ کولوں مدد منگدے ہیں۔ مدد کر ہی اللہ سڳدے۔ یا کوئی کریندا ہی کوئی نہیں۔ اللہ مدد کریندے، کیویں کریندے؟ توں مدد کریسیں، کہیں کوں پیسے ݙیسیں، اپݨے ہتھ نال ݙیسیں نا۔ اللہ مدد کریندے، اپݨے ہتھ نال کریندے۔ ملاں دے سر تے رکھا قرآن، پچھ علی دے علاوہ کوئی اللہ دا ٻیا ہتھ ہے؟ علی راضی ہو، علی راضی ہو۔ رل کے ٻولو، رل کے ٻولو، کٹھے۔ جزاک اللہ۔ علی، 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 علی۔ مقصر پہ چھری چلی۔ علی، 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 علی۔ نعرہ حیدری۔ توجہ ہے نا؟ علی العظیم، کل شیء قدیر، وارث کن فیکون، نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ توجہ ہے نا بھائی جان، صحیح ٻیٹھے آہدن۔ وارث کن فیکون۔ توجہ ہے؟ کن کیا ہے؟ کن کیا ہے؟ کن کیا ہے؟ میں ہی ڳالھ چلو پڑھدا جا۔ کن کیا ہے؟ جزاک اللہ جی، وہ علی بادشاہ تے راضی ہو۔ اے کن ہے کیا؟ اے وسیم بھائی سݨ تو، کن ہے کیا؟ واہ واہ۔ کن کیا مطلب کیا ہے؟ ݙو لفظ ہن، کن ہو جا، ہو ویندی ہے۔ توجہ ہے، کتھ کوں آہدن ہو جا؟ شے تاں پہلے ہے کائنا؟ نہیں یار، تھوڑا جیہا جگہ ہے۔ نہیں، نہیں، ہک شے ہوندی ہے، ہوں کوں آکھو ہو جا۔ ہک شے تاں پہلے وجود ہی کائنی۔ واہ واہ۔ اچھا ݙیکھو، کن آہدن ہو جا، ہو ویندی ہے۔ فیکون ہو ویندی ہے نا؟ ہاں، بے شک۔ ہو ویندی ہے نا؟ کن نال ہو ویندی ہے۔ اے کن دے مالک نہیں۔ اے کن دا اختیار ونڈاوݨ والے نے۔ کن دا اختیار ونڈاوݨ والے، کن دا اختیار ݙیوݨ والے نے، کن دا اختیار نہ۔ سر چو میرے والے پاسے ݙیکھو، کن دا اختیار ݙیوݨ والے نے۔ میں جملہ پڑھنے، خدا دی قسم میں جملہ پہلے آکھنے، کن دا اختیار ݙیوݨ والے نے، میرے کول دلیل کائنا ہئی، لیکن یقین ہے علی بادشاہ دے منبر تے کھڑا، اے قرآن ہے، ایندے سر تے قرآن رکھ کے پیا آہدا، اے میرے کول ہے، جملہ میں پڑھ چھوڑیے، دلیل کائنا ہئی، لیکن پڑھݨ توں بعد یقین میرے مولا علی دی دلیل ہی ݙیسن تے میں بندیاں کوں سݨویساں سہی۔ آ دلیل میکوں پاکاں ݙے ݙتی ہے۔ میں پہلا بھکاری ہاں، میکوں خیرات ݙتی ہے نا، جیڑھی خیرات ݙتی ہے نا، میں ونڈاوݨ لڳا، جیڑھے علی دے در دے بھکاری ہو۔ میں کہ کن دا اختیار ونڈیندن، اوئے جنت ہوندی کائنا ہئی، بہلول مٹی چا کریندا ہا، آہدا جنت ہے۔ توجہ ہے؟ جنت ہوندی کائنا ہئی؟ جنت بݨ ویندی ہے۔ بے شک۔ ملا جنت دے پچھوں چھتا تھیا ودے۔ جنت، جنت، جنت۔ بے شک۔ سبحان اللہ، کیا بات۔ جیڑھی شے منسوب تھی ڳئی، او مہنگی نہیں تھی، قیمتی تھی ڳئی ہے، نایاب تھی ڳئی ہے۔ توجہ ہے نا؟ اے گھر ہی ایسا ہے۔ کچے مکان وچ آون تاں کعبہ بݨا چھوڑیندے۔ واہ، واہ، واہ۔ یار، تھوڑا جگہ ہے صحیح یار۔ کچے مکان میں زیادہ دیر انتظار نہ کرو، نہ چاہندا۔ کچے مکان وچ آون تاں کعبہ بݨا چھوڑیندے۔ مدینے آون تاں منورہ بݨا چھوڑیندے۔ نجف آون تاں اشرف بݨا چھوڑیندے۔ نجف آون تاں اشرف، مشہد آون تاں مقدس بݨا چھوڑیندے۔ کاظمین آون تاں شریفین بݨا چھوڑیندے۔ کربلا لڳے آون محلہ بݨا چھوڑیندے۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ کربلا لڳے آون محلہ، جیڑھی چیز نال نسبت ہو ڳئی ہے۔ توجہ ہے؟ آل محمد توں راضی ہے۔ یعنی آل محمد، اے لفظ کن چھوٹا ہے انہاں واسطے۔ بے شک، بے شک۔ کن اکھیندے زبان نال۔ واہ، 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 واہ۔ زبان نال اکھیندے نا۔ بے شک، بے شک۔ زبان ہوندی ہے منہ وچ۔ منہ ہوندے چہرے تے۔ بے شک۔ چہرہ ہوندے گردن تے۔ گردن ہوندی ہے دھڑ تے۔ دھڑ اوندا ہوندا جیندا جسم ہووے۔ واہ، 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 واہ۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ ہݨ بھئی، ہݨ تساں ڳل کیتی ہے، میں شروع کر چھوڑی ہے، بندے ہݨ پچھلے بندے ساتھ چھوڑیندے ویندن۔ جسم اوندا ہوندے، جسم جیندا ہووے، او محدود ہوندے۔ واہ، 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 واہ۔ جیندا جسم ہووے، ہک جا تے ہوندے، ݙوجھی جا تے کائنی ہوندا۔ اے میرے کول پہلے ہک بھئی لفظ پڑھ ڳئے تے میں پچھے تساں ہی ڈھلے پئے ڳئے۔ انہاں آکھیا بھئی، اے تقاضا بشریت ہے جو میں تھک ویندی ہاں۔ توجہ ہے نا؟ تساں چپ ہی کرنی ہے، میرے کو پتہ، میں سݨدا کھڑا، تقاضا بشریت توں پاک ہوئی گھرانہ۔ بے شک۔ انہاں دیاں کنیزاں تقاضا بشریت کیا، انہاں دے گھر دے نوکر وی تقاضا الوہیت رکھیندے۔ بندے ہتھ نہیں پئے چیندے، تے بندے ہی انہاں کوں ݙو چار حیران تھی کے ݙیہدے ٻیٹھن جو عرفان رضا آ کے تھوڑے سر چا، حسین تاں کریم ہے نا، حسین بادشاہ کوں نہ تریہہ لڳدی ہے، نہ بکھ لڳدی ہے۔ اے ترے ݙیہاڑے صحابی بکھے ریہے، تسے ریہے۔ ݙیکھو نا، میری ڳل سݨو، نمک دے کان وچ اگر کوئی نجس شے ونڄ پووے نا، کجھ عرصے بعد نمک پا کے اونکوں پاک بݨا چھوڑیندی ہے۔ کتا نمک دی کان وچ ونڄ پووے نا، اوہی نمک بݨ ویندے۔ اساں جتنے نجس ہیں، جݙاں آل محمد دے دروازے تے پڄ ویندے ہیں۔ واہ، واہ، واہ۔ خاموش تھی ڳئے۔ نہیں، نہیں، نہ، سر چا میرے چلو، میں اصحاب حسین دی ڳالھ نہیں کریندا۔ اصحاب حسین دا مقام تے بلند تر ہے نا، اتنا بلند ہے، اتنا بلند ہے۔ مولا حسین علیہ الصلوٰۃ والسلام نا جیڑھا صحابیاں کوں آکھے چلے ونڄو، تے کوئی بندہ نہیں ڳیا۔ حسین بادشاہ دا منہ پھر کے مدینے والے پاسے۔ سرکار فرماتے، نانا، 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 آ ݙیکھ، لو علم اصحابی خیر من اصحابی۔ میں حسین دے علم مطابق، میں حسین دا علم کتنا ہوسی؟ سرکار فرماتے، میں حسین دے علم مطابق کائنات اچ کہیں دے صحابی نہیں۔ نانا، تیݙے ہی صحابی میݙے صحابہ آلی کار نہیں۔ نانا، توں سݙیندا ہاویں، او آندے نہ ہن، میں بھڄیندا ہاں۔ کیا کہنے، کیا کہنے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ نانا، توں سݙیندا، آندے نہ ہن، میں بھڄیندا، اے ویندے نہیں۔ سرکار کیا فرمیندن؟ میݙے علم مطابق میݙے صحابہ توں بہتر علم ہے او جیڑھا حسین کول ہے۔ بے شک، بے شک۔ یعنی نہیں کہہ رہی۔ بے شک، کیا بات۔ مولا فرمیندن، فقد کذب، جیڑھا ایں دروازے توں علاوہ کہیں ٻئے کولوں علم منگے، اے علم نہیں، او جھوٹ ہے۔ بے شک۔ سرکار رسالت مآب دا فرمان ہے۔ توجہ ہے؟ اچھا، اس اصحاب تے چلو، حسین بادشاہ نے اپݨا کرم کر ݙتا، تقاضے بشریت توں پاک تھی ڳئے۔ جیڑھے گھوڑے تے چڑھ کے جناب عباس باوفا ہن۔ نہ، نہ، نہ۔ مہربانی تہاݙی، تساں ݙو چار بندے میݙی حوصلہ افزائی کریندے ٻیٹھے وے۔ جانور سارے ݙینہہ دا بکھا ہووے، تساں کم چلے ونڄو تے جانور کوں پاݨی نہ پلا سڳو۔ جس ویلے آؤ تے جانور، مینہہ ہے، ٻکری ہے، ڳاں ہے، اوندا کلے توں رسا چھڑواؤ نا، تہاݙا ہتھ اچوں رسا چھڑوا کے پاݨی والے پاسے دوڑ پوسی۔ بالکل۔ ہک ݙینہہ دی بکھ ہووے، اے جانور دی خصلیت ہے۔ اے جانور ہے نا، بھڄ پوسی پاݨی والے پاسے۔ جناب عباس دا گھوڑا ترے ݙینہہ دا پیاسا ہا۔ واہ، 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 واہ۔ لا، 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 ہݨ چپ کرے، صدر مان لڳسی۔ جزاک اللہ۔ ترے ݙینہہ دا پیاسا ہا جناب عباس دا گھوڑا، ترے ݙینہہ دا بکھا ہا جناب عباس دا گھوڑا۔ انہاں دے اصحاب دی بات نہیں کیا پیا کریندا، انہاں دے گھوڑیاں دی بات پیا کریندا۔ اے سر چا میݙے والے پاسے ݙیکھ، جݙاں عباس بادشاہ نے اپݨا گھوڑا اے دریا اچ لہائے، نہر علقمہ اچ لہائے، جناب عباس نے تاں پاݨی پیتا کائنی، او تاں جانور ہا نا، او تاں پریشان نہ تھیوو بھائی۔ بہت خوب۔ آل محمد تہاݙے راضی ہوون۔ کیا بات۔ کہیں دے محتاج نہ ہووو۔ الٰہی۔ صلوات پڑھو کہ ماحول ٻہوں سوہݨا تھی ونڄے۔ اللہم صل علی محمد۔ بارے دیگر صلوات۔ اللہم